إن تلك يهون حديث رسول عليه الصلاة والسلام من يوم سو بمن ردوا ملكو بميقبان مسال يسكمتولن يملكام سو تكماماچنا مدفو تكماماچ ያለው ሰው ሁለቱም የሚያገኙት ነገር አለ የሚደርስባቸው ነገር አለ ያንን በምሳሌ ነገሩን መጀመሪያ መልካም ተቀማማጭ ያለው የሆነው ሰው ልክ ሽቶ ተሸክሞ እንደሚሸጥ አው ሽቶ የሚሸጥ ሰው ምሳሌ ያደረጉልን ሽቶ የሚሸጥ የሆነ ሰው ከተቀማመጥከው إما أن يحذيك أن يعطيك على سبيل الهدية لستيش للبهدية ملكو وإما أن تبتع منه وينمدقمو لتقزاو تشلال له وإلا أن تجد منه ريحا طيبة وينمدقمو يماري هنا شتا كستو تاقنيال له بمن يوم ملكو شتو يمشي تنسو كتك أمامك كسارة على غير اللهم بل أقل حاجة كسم تتكمو من دنو ملكا مشتان تاقنيال له ينشرح به صدرك لنفسيه ممتش هنا نقر متدستبت هنا النقر تاقنيال له وإلا لسته شلال لتقزاو تشلال له كزاو تشدقمو ولتون كالاقينيه فمجرش يا من دنو يا ماري هنا الشتان تاقينيال له إيه مالك من دنو ملكا مقوادنيا كاله ببزونا قريتك مهال مالتنو فلذلك وجب علينا أن نختار الجلساء أن نجالس العلماء وأن نجالس الدعاة إلى الله وأن نجالس طلبة العلم فإننا إذا جالسناهم ننتفع منهم فإذا جالست أهل الخير فلك نصيب من خيرهم وإذا جالست أهل السوء فلك كفل من شرهم ملكام سو كتكمامتك خيرا يا يهنا سو كتكمامتك كذاك خير درشاله بل أنت انكوان ملكام باتون وده ملكام النتك يرى الله لأن النفس تميل بطبيعتها إلى من تجالسه نفس راس بتفتر كما متات يزان سو باهري توسلالج مدفو بتون انكوان انت ملكام سوچين لتكن يمتكمامت كهنا سايكبده يا مدفونتن ترسوالله معناتنو ስንት ሰዎች ያሉ መጥፎ አኽላቅ ያላቸው በል አኽላቃቸውን ራሱ የማይፈልጉት ከዛ አኽላቃቸው መላቀቅ መውጣት ያቃታቸው የከበዳቸው ነገር ግን በዚህ ሐዲስ ቢሰሩበትና ቢቆሙበት ያ ቆሻሻ መጥፎ የሆነው ባህሪያቸው በቀላሉ ከነሱ ይወገዳል ይህ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም የነገሩን ነው በል ብዙ ሰው በመልካም ጓደኛ ምክንያት ካለበት ባህሪ ይወጣል فلذلك ለዚህ ነው መልካም ጓደኛ መምረጥ ያለብን የምንቀማመጠው ሰው መለየት አለብን የምንቀማመጠው ሰው መልካም ኸይረኛ ከሆነ ኸይር ላይ ያበረታታናል ማለት ነው نجالس الصالحين
الذين إذا نسينا ذكرونا وإذا ذكرنا أعنونا يا الله سبحانه وتعالى ملكم دقاق باروتشن يمنك أمامتك هنا برسان قزي يستاوسنال باستاوسن قزي دقمو يبلتان دن برتاتا يقزنال مالتنو هنا ينسو منك أمامتك هنا نجاي من وطابة من قد يزنال مالتنو نعم يسوي لجبة فترو بتشون من وراي تشلم ጓደኛ ያስፈልገዋል በተፈጥሮ ማለት ነው ስለዚህ መልካም ጓደኛ ካልመረጠ ربما انحرف على الاستقامة وإن كان مستقما መልካም ሰው እንኳን ቢሆን ከመልካም ሰው ጋር ካልተቀማመጠ እሱ መልካምነትን ያጣዋል ማለት ነው መልካም ሰዎችን መቀማመጥ አለብን المرء على دين خليلها الرسول عليه الصلاة والسلام عند سو دينو كسو كقوادنيو يقوادنيو دين نوالو لذا قال الشاعر عن المرء لا تسأل واسأل عن قرينه فإن القرين بالمقارن يقتدي أو كما قال الشاعر سلان سو أتيك نقرقن سلسو ما كفلك ጓደኛውን ጠይቅ ማን ነው ተቀማማጩ ማን ነው ጓደኛው ሰውዩ ያንን ነው የሚመስለው ማለት ተቀማማጩን ስለሚመስል ስለማንነት እንድነግርህ ጓደኛህን ንገረኝ ይላሉ ተቀማማጮቻችንን ማወቅ መለየት መቻል አለብን فالله عز وجل ذكر شأن الكلب في كتابه قال وثامنهم كلبهم أو كلبهم باسط ذراعيه بالوصيد علماء منالوا الله سبحانه وتعالى كدقاق باروتشو قاسلتك أمتا وشاو نسن قادن ياسلا درقا بقرآن الله سبحانه وتعالى يسن شأن يسن قد يتكسو هم قوم لا يشقى بهم جليسهم بل إلى حديث عندما تقول حديث دقاق من دا لفبن وإنما أفزان يتشاشه دا حفظاته مالتنو هم قوم لا يشقى بهم جليسهم ملكام سوچن يتكمامتنو بل بغير قصد أسببت مار اللم لحاجة متى الله سبحانه وتعالى يمياوسو سوچ نبرو نسوغا تكمامتا الله سبحانه وتعالى مزال ملكام باروت يسمر اللاتو ملايكو فلان جاء لحاجته بلو إن كليكو يمتاو لسو حاجانو خير فلقو كوار اللي يمتاو بحاجة باقاتاني يتكمتاو كالنسوغا بلو سنناقر فالله عز وجل قال أشهدكم أني قد غفرت لهم هم قوم لا يشقى بهم جليسهم إلى الله سبحانه وتعالى أسمى سكراتشها الله لسن مر اللدالله لمسيبال للسوچ لالاتشو درجة النسن يتكمامتاتشو الدلبي سايهونم إيه ملكام سو ملكام قوادنيا كملكام سو شقار مكمامت يالو فضل يالو بركة يالو خير ومالتنو ስለዚህ ምንቀማመጠውን ሰው ማወቅ አለብን መለየት መቻል አለብን መልካም ጓደኛ ልንመርጥ ይገባናል መልካም ተቀማማጭ ሊኖረን ይገባል ማለት ነው አማ በተቃራኒው ከሆነ ربما የምንጸጸትበት ربما ዱንያ አኺራችን ሊጠፋ ሰበብ ይሆናል ማለት ነው ومن أكثر المواقف التي سجلها التاريخ في تأثير الجلساء ما رواه البخاري ومسلم من حديث سعيد بن المسيب عن أبيه أنه قال لما حضرت أبا طالب الوفاء جاءه رسول الله صلى الله عليه وعلى آله وسلم فوجد عنده أبو جهل وعبد الله بن أمي فقال له رسول الله صلى الله عليه وعلى آله وسلم يا عم قل لا إله إلا الله
كلمة أشهد لك بها عند الله أو أحاج لك بها عند الله በጣም መጥፎ ተቀማማጭ ምን አይነት ጉዳት እንዳለው ይህ ሐዲስ ብቻ በቂ ነው ማለት ነው። አቡ ጣሊብ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም አጎት ከኩፍሩም ጋር ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ጋር ከባባድ መዋቂፎችን ያሳለፈ መውቂፎችን ለረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ቀኝ እጅ ሆኖ ሲያግዛቸው ሙሽሪኮችን ሲከላከልላቸው የነበረ ሞት አፋፍ ላይ ባለበት ሰዓት ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ወደሱ ሄዱ። አቡ ጀህልና አብዱላህ ኢብኑ ኡመይ ኢብኑ አልሙጊራ የተባሉት ጓደኞቹ ነበሩ ሙሽሪኮች። እነሱን አገኟቸው። ሞት አፋፍ ላይ ስለነበረ ሊለያቸው ነው። ኩፍር ላይ ሊሞት ነው። በጣም ረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን ያገዛቸው አጎታቸው ነው። የተንከባከባቸው ለሳቸው ብሎ ስንት መከራ ያየ ኩፍር ላይ ሆኖ ማለት ነው። ሊዛ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉት? ያ አም አጎቴ ሆይ ቁል ላ ኢላሃ ኢላላህ ላ ኢላሃ ኢላላህ ብለህ ሙት። እኔ ከአላህ ጋር ነገ እከራከርልሃለሁ መሰክርልሃለሁ እስልምናን ይዘህ ሙት አሉት። فقال أبو جهل وعبد الله بن أمي أترغب عن ملة عبد المطلب كعبد المطلب من قد أنديت قالوت أيهنم لا إله إلا الله بلا لتموتنا وسلمى لتموتنا أنديت كاتي من قد كاباتو تشاتشن من قد ما زور اندات تلبلو النزا مدفوتك أماماتوش يدقاقموا لتال الرسول عليه الصلاة والسلام دقاقموا ينقروا النسم دقاقموا يهنق قرسي مدلسوا اللت فكان آخر ما كلمهم على ملة عبد المطلب مجرش أن أقراتشو أني عبد المطلب من قد لا ينبلو كفر لا يموت مالتنو بماذا؟ بسبب جلساء السوء بمل فوتك أماماتوش مكنيات دنيا آخرة ونبلاشتو كفر لاي حتى مات على الشرك وحتى مات على الكفر بسبب جلسائه السوء بمدفو تكمامات مكنيات آخرة ونبلاشتو موت مالتنو لذل العالم جهنم عندي قباه نموت بمن مكنياتنو بمدفو تكمامات مكنيات أما يا يهودي نجي رسول عليه الصلاة والسلام هدو بتعمم بس يزيروت لا إله إلا الله برسلوت وراباته التفت إلى أبيه فقال أعطي أبا القاسم وراباته زور ورسم ملكة من دنو يالو أبا القاسم انت ذات شو لا إله إلا الله بلو موت مالتنو جنة قبا سلزي مدفوتك أمامات دنيا بجا سايهون آخرهم لأبلاش بني جلال آخراتهم لأبلاش بني جلال ركاكي مرق اللبن ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتى لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني الآية نجي يوم القيامة يندم يستجبتال تصت بما يتكبت جزي مالتنو سلازي تلك بوتال انستو يقبال مالتنو الله سبحانه وتعالى رسول عليه الصلاة والسلام نازوات شوال نزاك دقاق باروش يا الله ليتك كنا وسطك عندك كمامت واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي مصابرة سنقوال مالتنو كمال كام سوقا لمك كمامت نفسيا انتقل مرق نربها المالتنو ትልቅ ደረጃ ስላለው በቀላሉ አይደለም የምታገኘው ሶብር ያስፈልገዋል ትግስት ያስፈልገዋል ማለት ነው ስለዚህ መልካም ዑለማዎችን ልንቀማመጥ طلب العلم ቁርአንን ልንቀማመጥ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱና ከነሱ ጋር የምንቀማመጥ ከሆነ ዱንያ አኺራችን የሚያምርበትን መንገድ ይዘናል ማለት ነው እነዛ ሰለፎች ደጋግ የአላህ Subhanahu Wa Ta'ala ባሮች እሰሩት ስራ ላይ ባንደርስም በእነሱ ከተመሳሰል አላህ Subhanahu Wa Ta'ala ከነሱ ጋር ያደርገናል قيل للنبي صلى الله عليه وعلى آله وسلم الرجل يحب القوم ولما يلحق بهم لا شو عند سوكو ሰዎችን ይወዳል የአላህ Subhanahu Wa Ta'ala ደጋግ ባሮችን ይወዳል ነገር ግን እነሱ የሰሩትን ስራ መስራት አይችልም እንዴት ነው የሚሆነው ይሄ ሰው ብሎ ሲጠይቃቸው المرء مع من احب
ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء وحسن أولئك رفيقا نرى الله سبحانه وتعالى مالك نسلزي النزين حارثوችን የመሳሰሉትን በትክክል ብንቆምባቸው በትክክል ብንሰራባቸው ዱንያ አኺራችን ይስተካከላል ማለት ነው እንደሚታወቀው በቅርቡ ሁላችንም ወደ ዚያራ እንሄዳለን ስለዚህ ትልቅ ፈተና ነው የሚገጥመን ማለት ነው በቀላሉ እንዳታዩት ትናንት መጥፎ አኽላቅ ላይ ያሉ ጓደኞችህን ጥላቸው መጣ ቀጥታ የምትገናኛቸው ከሆነ ባሉበት ሐል ላይ ኢማ ለነሲያ አስቀር መፍራት አለብህ መጠንቀቅ አለብህ ብዙዎቻችን ጉጉት ላይ ነን ወደንሻችን ናፍቀውናል መጓጓት ጉጉታችን ሊሆን የሚገባው እነዛን ጓደኞች እኛ ያገኘነው ኸይር እኛ ያለንበት ኸይር ላይ ይዘን ለመምጣት መሆን አለበት ወኢላ ግን ቀጥታ ያለ ምንም ጥንቃቄ የምንቀማመጥ ከሆነ والله ሳታውቀው ነው ሶላት የማይሰግድን ሰው የምትቀማመጥ ከሆነ ለሶላት ቂም አይኖርም ወር ሁለት ወራት ቆይም በቀላሉ ጀማ ሶላት ያመልጣል ቆይት ያለ ሶላት ትተዋለህ ማለት ነው መጥፎ ጓደኛ መጥፎ ነገር የሚወጣው ከምላሱ 24 ሰዓት ተቀማመጥ ከሆነ የሱ ንግግር ትይዛለህ ማለት ነው አይደለም ተቀማምጠናቸው ቀርቶ ኸይር ቦታ ላይ ሆነን ራሱ ስንቶቻችን ላይ ተጽዕኖ ያሳድራሉ ማለት ነው ሰማላ አንዳንድ ንግግር ማለት ነው ከጧሊበ العلم ልሰማቸው የማይገቡ ንግግሮች ሰማለህ فلذلك ሰው አይደለም የሰው ልጅ አምሳያው ቀርቶ እንስሳ ራሱ ተጽዕኖ ያደርጉበታል ሐያቱ ሙሉ የሚቀማመጣቸው ከሆነ ከንሶች የሆነ ባህሪ ይወስዳል الوقار والسكينة من رعاء الإبل والغنم يا رسول عليه الصلاة والسلام سكينة من رقاقات كفيل كانوا الطباكوش يسلمي وسطنو كرات كف مالك كما الطباكوش تأثير سلمي أساد ربتنو سلزيه لنتنكك الجبال يالن بتن خير أو كان الله سبحانه وتعالى لتلك نجر نداتش أنت نرتن إيه النعمة إيه الخير متبك ينور بنال وهذا ما أردت به يذكر نفسي وإياكم فنسأل الله يجعلنا ممن يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب